très content, on est très heureux puisqu'il est en train de venir au Mali. Ça, c'est un grand bonheur du Mali. Entre le Mali et le Maroc, il y a un lien de fraternité, un lien de solidarité, de bonne collaboration. Ces deux pays frères et sœurs. Donc nous sommes très contents qu'il soit sur notre territoire malien et tous les Maliens lui disent Ibismila. Et lui dire que le Mali et le Maroc sont des pays frères. Toute la communauté malienne vraiment lui souhaite la bienvenue. Allah ybarik fi wa tawwal fi amru wa rajin Allah al-Ali al-Qadir inno len jala bladna tamshi anha al-mahna lano ma qat jala blad ma ftah al-khair wal-afiya wal-rahma. كما قطوا ساوى اجداده واحنا رياض المقاربه عندنا من هون الى لبزنه الى الحدود قط سهروا علينا قبل اليوم واليوم نحمد الله اللي جانا الملك. نرحب بالملك ونخبره اننا من شمال مالي القبيله الكنتيه الذي بينها روابط هي والمملكه قديمه لا يبيدها القرون. La venue de Sa Majesté le roi Mohamed VI chez nous est une grande fierté. Une portée historique, puisque sa venue ici constitue ce qu'on appelle un signal fort de ce qu'on appelle un signal fort dans le mouvement intégrateur de la nation, de la sous-région et partant de toute l'Afrique. احنا جد فرحانين لمجيء ديال صاحب جلالة الدولة مالي وحنا جد فخورين بملكنا وحنا فرحانين فرحانين عندنا ملك في حاله هو كيعمل بزاف وكيدير الخير بزاف. فيف لي ماروك نو اون اي ديفوني ماروك باركان اوجوردي باسكو اون اي كونتانت اون اي اوروز اوجوردي. شعور بصراحة لا يوصف، شعور جميل وحنا جد فرحانين وسعداء بزيارة صاحب الجلالة الملك محمد السادس. هذه الزيارة الثانية اللي كتمر إن شاء الله بالخير ودعم للبلاد وحنا كنتمناو هذه الزيارة تكون دائما مستمرة وكنشكروه بزاف ونتمناو هاد الزياره هادي تكون بالخير زياره ميمونه وكنرحبوا بالقدوم ديال صاحب الجلاله. جينا هنايا باش نستقبل جلاله الملك نصره الله. حنا فرحانين بزاف بالزياره ديالو بالوجود ديالو معنا وهذا هو فرحانين ما عرفتش نعبر على الفرحه ديالي بزاف. نرحبوا بجلاله الملك بزاف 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 لدرجه اننا حنا عجزنا على التعبير. بيانفوني اسلا ماجيستي محمد السيس كو ديو لاسيست كو ديو لاسيست كو ديو لاسيست. Aujourd'hui on est très heureux de recevoir pour la deuxième fois le roi Mohamed VI. امير المؤمنين يعني محمد السادس ان شاء الله جئنا لالتقائه ان شاء الله ولكي نرحب به نقول له اهلا وسهلا. Nous sommes très heureux d'accueillir le roi du Maroc. C'est un plaisir pour nous de voir le roi du Maroc venir au Maroc.